ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بىز يۇقىرىدا گاگا سوتىنىڭ قارارى ۋە بۇنىڭغا جۇڭگونىڭ ئىپادە بىلدۈرۈشى، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ ئىپادە بىلدۈرۈشى توغرىسىدا توختىلىپ ئۆتتۇق. ئەمدىلىكتە جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتى نېمە؟ ئەمدى بۇ يەردە شۇنى ئويلايمىزكى، بۇ خەلقئارا ئىش. خەلقئارا جەمئىيەت بۇ ئىشنى تىنچ يول بىلەن ئاياغلاشتۇردى. گاگا سوتى ئارقىلىق ئاياغلاشتۇردى. جۇڭگو بۇنىڭ قانداق ئىنكاس قايتۇرىدۇ مەسىلىسىلا ئەمەس. جۇڭگو بەلكى ئىچكى قىسىمدا پۇقرالار بۇنىڭ قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ بۇ بىرىنچى مەسىلە. ئىككىنچىسى، دەل مۇشۇنداق ۋەزىيەتتە جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى نېمە؟ بۇ، ئەلۋەتتە، سىز بىز دىققەت قىلىپ كېلىۋاتقان مۇھىم نۇقتا. بۈگۈن شۇ نۇقتىدا قىسقىچە بىر ئىككى ئېغىز گەپ قىلىمىز. خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشتى. ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كېتىشىدىن قورقۇنچلۇقتۇر. خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشتى. بۇ ئىش ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كېتىشىدىنمۇ قورقۇنچلۇق بىر ئىشتۇر. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 6-كۈنى ۋەنمى تور بېتىدە ئېلان قىلىندى. ئېلان قىلىنغان ئىدى. خەۋەر مۇنداق باشلانغان. يېقىندىن بېرى خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشۈپ كېتىپ، بازاردا قورقۇنچ پەيدا قىلدى. ئامېرىكا ئىسىملىق تېلېۋىزىيە CNN خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كېتىشى پەيدا قىلغان بوران-چاپقۇن بەلكى بازار تېخىمۇ ئەنسىرەيدىغان بىر ئىشنى يېپىپ كەتكەن بولۇشى مۇمكىن. ئۇ بولسىمۇ جۇڭگو خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشتى. ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىققاندىن بېرى، جۇڭگو خەلق پۇل قىممىتىنىڭ دوللارغا نىسبەتەن چۈشكەنلىكىنى، 12 پىرسەنتلىك قىممەت چۈشكەن فونت ستېرلىڭ بىلەن سېلىشتۇرغاندا، بۇ تەۋرىنىش بەك كىچىك بولسىمۇ، بىراق خەلق پۇلىنىڭ دوللارغا نىسبەتەن ئېيتقاندا تاق پەسىللىك قىممەت چۈشۈشنىڭ رېكورتى مانا مۇشۇ يەردىن باشلاندى. ئىككىنچى پەسىلدە جۇڭگو خەلق پۇلىنى دوللارغا ئايرىباشلاش تەبىئىي ھالدا 2,78 پىرسەنت پاخاللاشتى. CNN يەنە مۇنداق كۆرسەتتى. بۇ ئاقىۋەت ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىقىشىدىنمۇ ئېغىر بولدى. بۇ ئاقىۋەت كاپىتالنىڭ جۇڭگودىن چىقىپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقىرىپلا قالماستىن، يەنە بىر قېتىم ئامېرىكا سىياسىي يوللىرىنىڭ جۇڭگودا ھازىر پۇلنى تىزگىنلىۋالدى دەپ تەنقىدلىشىگە پۇرسەت يارىتىپ بەردى. CNN خەۋەر قىلىپ يەنە مۇنداق كۆرسەتتى. بازار مۇنداق ئەنسىرەيدۇ. ئەگەر جۇڭگو خەلق پۇلىنىڭ قىسقا مۇددەت ئىچىدە قىممىتى چۈشىدىغان بولسا، ئامېرىكىدا سىياسىيونلارنىڭ دىققىتىنى تارتىشى مۇمكىن. چۈنكى ئامېرىكىدا سايلامغا چۈشكەن جۇمھۇرىيەتچىلەردىن دونالد ترامپ جۇڭگو پۇلنى تىزگىنلىۋالدى دەپ ئەيىبلەۋاتقان بىر كىشىدۇر. ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كەتكەندىن كېيىن، مەبلەغ سالغۇچىلار ئارقا-ئارقىدىن كاپىتالنى ياپونىيە يېنى ئامېرىكا دوللىرى بىلەن ھېسابات قىلىدىغان، خەتەردىن ساقلانغىلى بولىدىغان بايلىققا يۆتكىۋالدى. بۇ ئەھۋال دوللارنىڭ قىممىتىنى ئۆستۈردى. لېكىن جۇڭگو خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشۈشكە مەجبۇر بولدى. جۇڭگو خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشۈشى مەبلەغ سالغۇچىلارنى باشقا دۆلەتلەرگە مەبلەغ سېلىشقا قىزىقتۇرۇشى مۇمكىن. تەھلىلچىلەر كۆرسەتتىكى، ئۆتكەن بىر يىلدا 1 تىرىليون دوللار پۇل جۇڭگودىن چىقىپ كەتتى. 2015-يىلى 1 تىرىليون دوللار پۇل جۇڭگودىن چىقىپ كەتتى. ئۆتكەن يىلى 8-ئايدا، بۇ يىل 1-ئايدا جۇڭگو خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشكەندە، بازارنىڭ ئالاقزادە بولۇشىنى كەلتۈرۈپ چىقارغان. ئەنگلىيە ياۋروپادىن چىقىپ كەتكەندىن كېيىن، جۇڭگو خەلق پۇل قىممىتىنىڭ چۈشكەنلىكى كىشىلەرنىڭ نېرۋلىرىنى جىددىيلەشتۈرۈۋەتتى. خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشۈپ توختىمايۋاتسا، بازاردىكى تارقاق پۇقرالار ئوق يادىن ئۈركۈگەن قۇشتەك قولىدىكى خەلق پۇلىنى بازارغا سېلىشقا باشلىدى. قىزىق نۇقتىلار، جۇڭگو خەلق پۇلىنىڭ قىممىتى 2 پىرسەنت چۈشىدۇ، ھەتتا 20 پىرسەنت چۈشىدۇ، ھەتتا 40 پىرسەنت چۈشىدۇ، چۈشەمدۇ دەپ ماۋزۇلۇق خەۋەرلەرنى ئارقا-ئارقىدىن ئېلان قىلىشقا باشلىدى. دېمەك، 20 پىرسەنت چۈشىدىغان بولسا، 2 يۈەن ئۇ ۋاقىتتا 8 يۈەنگە كۆتۈرۈلدى دېگەن گەپ كۆپرەك. ئۇ ۋاقىتتا 40 پىرسەنت چۈشىدىغان بولسا، 4 يۈەن، ئۇ ۋاقتىدا خىتاي پۇلىنىڭ ھازىرقى 6 دە 5 مو ھالىتى 10 يۈەن 5 مو ھالىتى چىقتى دېگەن گەپ. بۇ پۇلنى ئەگەر جۇڭگو بانكىسى، جۇڭگونىڭ خەلق بانكىسىنىڭ باشلىقى جو شاۋچيەن ئويناۋاتقان ئويۇن بولسا، جو شاۋچيەن ئەپەندى، پۇقرالارنىمۇ نەزەرگە ئالىدىغانسىز. پۇقرالار قانداق قىلىدۇ؟ بولۇپمۇ مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار قانداق قىلىدۇ؟ ئۇيغۇرلار ھازىر 6 يۈەنگە سېتىۋالىدىغان بىر تال كاۋىنى ۋاقتىدا 10 يۈەنگە، 10 يۈەن 5 موغا سېتىۋېلىش توغرا كېلىدۇ. قالغان 4 كوي 5 مونى يا 4 يۈەن 5 مونى ئۇيغۇرلار نەدىن تاپىدۇ؟ مەسىلەن، پۇقرالارنىمۇ، جۇڭگو پۇقرالىرىمۇ شۇنىڭ ئىچىدە. پۇقرالارنىڭ تەقدىرى نېمە بولىدۇ؟ سىز پۇل ئويۇنىنى ئويناۋېرىسىز. سىزگە ھېچ گەپ ئەمەس. خىيانەت قىلىش ئۈچۈن يول ئوچۇق جۇڭگودا، پارا ئېلىش ئۈچۈن يول ئوچۇق جۇڭگودا. بىر ئىككىسىنى قولغا ئېلىپ قويىسىز، تۇتۇپ قويىسىز. بۇ بىر سىياسەت بولۇپ قالدى، خالاس. قالغان خىيانەتچىلەر، پارىخورلار يۈرۈۋېرىدۇ. يېقىندا كۆرۈپ ئۆتتۇققۇ، جو شاۋچۈەن ئەپەندى پاناما ھۆججەتلىرىنى، پاناما ھۆججەتلىرىدە كۆرسىتىلگەن جۇڭگولۇق پارىخور، خىيانەتچى ئەمەلدارلارنىڭ تېخى بىرسىگىمۇ چېقىلغىنىڭىز يوق، جو شاۋچۈەن ئەپەندى. سىز بۇ رېنمىنبى خەلق پۇلىنى ئويناپ، ئامېرىكا پۇلىغا، دوللارغا تاقابىل تۇرۇش ياكى ياۋروغا تاقابىل تۇرۇش ۋە ياكى جۇڭگو ئىقتىساد، دۇنيا ئىقتىسادىنى ئۇيان-بۇيان قىلىشنىڭ ئويۇنىنى ئويناۋەرسىڭىز، پۇقرالار نېمە قىلىدۇ؟ ھازىر ھېسابتا بۇ 6 كوي 8 مو چىقىپ بولدى. چۈنكى 7 كوي، 7 كويغىمۇ چىقتى دېگەن خەۋەرلەرمۇ كەپ بولدى. ھازىر مۇشۇنداق بولىدىغان بولسا، جو شاۋچۈەن ئەپەندى، جۇڭگو پۇقرالىرى قايسى ھالغا قالىدۇ؟ مەسىلە مانا مۇشۇ يەردە.